السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة تعلم مع مريم. اليوم غادي نشوفوا الصفحة رقم 49. Ce sont des exercices على الدرس اللي هو les types de phrases، أنواع الجمل، وشفنا جوج ديال الأنواع، phrase déclarative et phrase interrogative. phrase déclarative كتسالي بنقطة وكتعطيني معلومة. phrase interrogative كتسالي بعلامة استفهام point d'interrogation et donne une question. C'est clair? La question 1 indique le type de chaque phrase. قولوا لي le type ديالها واش déclarative ou la interrogative. C'est clair? Donc, est-ce que tu sais que les enfants ont un parlement? واش راك عارف باللي الاطفال عندهم تما واحد البارلمان، واحد البرلمان؟ دونك هذا عباره عن سؤال، راني كنطرح السؤال. دونك c'est une phrase interrogative. OK. Nous devons obéir à nos parents. خاصنا نحترموا ونسمعوا لوالدينا، اذا هذه معلومه كنعطيها لكم. دونك c'est une phrase déclarative. Les pays doivent protéger l'identité de chaque enfant. الدول خاص يحميو l'identité ديال كل طفل. هذه c'est une information، معلومة. إذن c'est une phrase déclarative. Est-ce que tu sais que tu as des droits et des devoirs؟ واش راك عارف بلي راه عندك حقوق وواجبات؟ دونك هذه c'est une phrase interrogative. كتطرح لي سؤال فيها علامة استفهام، في حين أن هادو فيهم دي بوين. صافي. La question 2 met le signe de ponctuation qui convient à la fin de chaque phrase. في الآخر خاصني ندير علامة استفهام اللي ماشي علامة استفهام، العلامة اللي كتناسب. واخ من تلقاو بلي الجملة كتبدا اسكو ولا كي ولا كو ولا كومون ولا كومبيان، عرفوها انتروغاتيف كتسالي بعلامة استفهام. من تلقاوها كتبدا عادي نو ولا فو ولا جو ولا لي زونفون ولا لي ميتريس ولا نامبورط كوا، عرفوها ديكلاراتيف. دونك الاولى كتبدا بنو، اذا جمله عاديه كتسالي بنقطه. رغم ذلك نقراو باش نفهمو. nous faisons toujours attention en rentrant chez nous. دائما كنردوا البال كنكونوا راجعين لعندنا، زعما لديورنا. دونك هذه جمله عاديه. connais-tu او من كتلقاوهم مقلوبين، يعني كتلقى ماشي تو هي الاولى، كتلقى هي التاليه. connais-tu la convention des droits de l'enfant؟ واش راك عارف شوفا لا كونفونسيون، الشراكه ديال حقوق الطفل، علامه استفهام. qui préside le conservatoire national des droits de l'enfant؟ شكون اللي يترأس le conservatoire national ديال حقوق الأطفال؟ إذا هذا سؤال. Les enfants doivent obéir à leurs parents. الأطفال خاص يسمعوا لوالديهم. Nous avons des droits mais aussi des devoirs. كنقول لكم هنا بلي حنا راه عندنا حقوق ولكن عندنا حتى واجبات. اذا جمله كتعطيني معلومه. اوكي. Je passe la question 3. Oui. Souligne le modèle et transforme ces phrases déclaratives en phrases interrogatives. Donc هذه سوي ماشي سولين، ما عرفتش قريتها سولين. Donc suis le modèle. غادي نتبع هذا الموديل اللي عطاوني باش نحول هاد الجمل اللي ديكلاراتيف لجمل انتروغاتيف. utilise est-ce que، استعمل est-ce que. دونك هنا tous les enfants doivent être soignés، قال الاطفال خاص يتعالجوا. هنا من حولتها ولات est-ce que tous les enfants doivent être soignés؟ واش كاع الاطفال خاصهم يتعالجوا؟ لا ميم شوز هنا. tu penses à te laver les mains، غنقولك est-ce que tu penses à te laver les mains؟ واش كتفكر انك تغسل يديك؟
متفقين؟ Donc, est-ce que tu penses à te laver les mains؟ وباش خانت نسالي ندير لها علامة استفهام. Ils peuvent avouer qu'ils ont tort. Ils peuvent avouer qu'ils ont tort. باش نحولها غادي نقول est-ce qu'ils peuvent avouer qu'ils ont tort? Donc est-ce qu'ils هنا ما درتش او عاد il من كيكونوا جوج ديال اي او اكسيتيرا كنحيدو او الاولانيه. est-ce qu'ils peuvent avouer qu'ils ont tort? Nous avons donné à manger au chat. عطينا الماكله للقط. دونك باش نرجع السؤال نقول est-ce que nous avons يعني كنطرح سؤال واش عطينا الماكله للقط. est-ce que nous avons donné à manger au chat. علامة استفهام باش نسالي. Voilà, c'est clair? Maintenant, je m'évalue. Voilà. Trouve la phrase interrogative qui correspond à chaque réponse. Utilise est-ce que. La même chose. غادي normalement هادو أجوبة. Donc ce sont des phrases déclaratives. أنا خاصني نلقى la phrase interrogative اللي كتناسبهم. Est-ce que oui, ces élèves échangent les projets de classe. إذا شنو السؤال؟ مثلا أنا طرحت عليك واحد السؤال وجاوبتيني بحال هكا قلتي لي les élèves الأطفال التلاميذ échangent les projets de classe كيتبادلوا مع بعضياتهم les projets de classe. إذا شنو السؤال اللي نقدر نكون طرحت؟ السؤال هو واش التلاميذ كيتبادلوا لي بروجي دو كلاس. غتقولي وي التلاميذ كيتبادلوا لي بروجي دو كلاس. اذا هنا باش غنبدا باسكو. اسكو نسيت هنا سو. اسكو ces élèves échangent des projets de classe. ما تنساوش علامة الاستفهام. ما درتوش علامة الاستفهام في الاخر بحال ما درتو والو. Oui, je prends des médicaments quand je suis malade. كناخذ دواء من كنكون مريض. اذا شنو هو السؤال اللي غادي نكون طرحت هنا؟ واش كتاخذ دواء من كتكون مريض؟ ويقول لك كناخذ دواء من كنكون مريض. اذا هنا غنقول ليه comme question est-ce que وماشي جو ماشي واش انا كناخذ حيت انا نطرح عليك سؤال انت غنقول لك واش كتاخذ الدواء كتقولي كناخذ. دونك est-ce que tu prends des médicaments quand ماشي quand je suis quand tu es malade. من كتكون مريض انت حيت كنهضر معاك انت واش كتاخذ دواء من كتكون مريض تقولي كناخذ دواء. صافي ماشي نطرح سؤال واش كناخذ الدواء ومن بعد نجاوب راسي انا كناخذ دواء. لا. Oui, nous cherchons la convention adoptée au parlement. هنا كنقلبوا على la convention adoptée au parlement. Donc la question هنا est-ce que كنهضر معاكم نتوما وانتوما تقولوا نحن فهمتوا. دونك est-ce que عوض نو غادي ندير vous. oui est-ce que vous cherchez. شوفوا chercher كي ولات كتسالي ماشي او ان اس. est-ce que vous cherchez la convention
adopté au parlement علامة استفهام. آخر سؤال écris une phrase de chaque type. اكتبوا لي جملة من كل نوع. Une phrase déclarative و une phrase interrogative. Une phrase déclarative كتعطي معلومة في حالاش mon ami صديق ديالي a un chat عنده قط. هذه جملة عطيتكم فيها معلومة. اما فراز انتروغاتيف اللي كطرح فيها السؤال، مثلا est-ce que tu es malade؟ واش راك مريض؟ هذا سؤال. دونك سي اون فراز انتروغاتيف. تقدروا تختاروا اي جمله على اي حاجه كيف ما بغيتو ا كونديسيون كو تسالي بوين بوين دانتروغاسيون. هذه تسالي بان بوين عادي، تكون هذه كتعطيني معلومه وتكون هذه كتعطيني سؤال، كطرح لي سؤال. كان هذا هو الفيديو ديال اليوم، نتمنى تكونوا تبعتوا معايا وفهمتوا مزيان. الا عجبكم الفيديو ما تنساوش تخليو لايك، تابوناو في لاشين، ونشوفكم في فيديو جديد ان شاء الله. السلام عليكم.